آج من دینے انہاں نو کہنا پے گا دار غیران دے تو نا ماشاءاللہ سٹیج دے خاموشی کیوں ہے کھانے چنگے بلے کھا کے بیٹھے ہو اللہ اللہ دار غیران دے تو نا جایا کر او ایک رب نو رو رو منایا کر ایک رب نو رو رو منایا کر سب دکھڑے رب نو سنایا کر در غیران دے تو نہ جایا کر اور اگلا جملہ بڑا پیارا ہے اللہ اللہ لا الہ دا سبق پکایا کر اللہ اللہ لا الہ دا سبق پکایا کر